وعليڪم سلام چاچا سائين، خوش آ چاچا؟ ٻيو خير اٿو؟ طبيعت صحيح آ؟ خوش ٻيو خير؟ ويو ويو ويو، پاڻي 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 پيا. ٻيو خير آ سائين؟ چاچا تون خوش آ؟ خير خير. جي حڪم آ؟ وٺو آهي جي وٺو ته ڪم ٿا ٿورو ٻيا اچڻو آ تقريبن. اسان جماندار ۽ ليبر آ جي، اسان جي آهي ڦٽيون ميڙڻيون آهن جي، تو آهي ڪم ڇا؟ ايا بس وڏيرو اچي ٿو. اچھا. ها، 10 15 منٽن ۾ اچي ويندو. ڦٽي ڦٽي جام آ؟ ها، ڦٽي ڦٽي جام آ. گهڻي دير ۾ ايندو وڏيرو؟ بس اچي ويندو، اهو 10 15 منٽن ۾ اچي ويندو. اچھا. ها ها. سلام عليڪم. الله سائين، خوشي خير خير. بابا وي وي. وڏي گرمي آ. وڏي گرمي آ سائين. ڇا حال آ سائين؟ خوش رهو. توهان ٻڌايو؟ پاڻي پيئندو صاحب؟ ها، پاڻي. پاڻي. آيا آهن مزور ڦٽيون ميڙيندا. اڳلي ليبر ته ڇڏي آيا آهيون، ميڙيندا پيا، ٻيو ڪم ڪار هلي ٿو. ها، بس هي نوان ٻيا ماڻهو آيا آهن، جيڪي توهان چيا هئا اهي اچي ويا آهن. جمعدار ڪهڙو آهي؟ مان آهيان. جمعدار هي. گهڻي ڦٽي ميڙي آيا؟ ڦٽي بس آيا آهيون اڃا. بابا هي هاڻي آيا آهن، ٻيا نوان هوڏي آيا آهن. اڇا. ها، اهي ٻيو انهن جو ٻيو جمعدار آهي. صحيح. هي هاڻي ٻيا مزور وٺي آيا آهن. هاڻي ڪيئن آيا نه معنيٰ هن کي؟ اسان کي ايڊوانس به کپي. جي جي. بلڪل، باقي ڦٽي ميڙي ليبر سان آهي. ٻيو ته چاهي اسان کي واڻ هلي گهمائي، معنيٰ 10 ڦٽيون. اسان ڦٽي به ڏيکاريو سٺي آهي ڪيئن آهي. هاڻي هيئن ڪر. جي. هاڻي 5000 رپيا آهن مون وٽ. ٻڌئي ڀا؟ جي. هاڻي 5000 تون کڻي وڃ، هن کي خرچو پاڻي ڏي. صحيح آهي. پوء وڌيڪ لا مالڪ آ، وري ٿورو حساب ڪتاب کڻي سيٽ سان. ٺيڪ آهي، ٺيڪ آهي. پوء کڻي وڃجو. ٺيڪ آهي ڀا؟ ٺيڪ آهي. اٿو هلون، پاڻ هلون، ڦٽي گهمي اچون. جام آ نه؟ ها، ڦٽي جام آ بابا. اڇا. ڪنهن شيء جو توهان کي ٽينشن نه ڪيو. کپي بني بني پاڻي جام آ، اڃا جي ٻي ليبر واڌاري آهي. اسان کي وڏي ضرورت آ سخت. اڇا. ها، سخت ٺيڪ ٺاڪ اسان کي ضرورت آ. جي ٻي ليبر اچي ٿي ته اسان توهان کي پنهنجو ٽرالي ٽرڪ ڏينداسين، توهان معنيٰ کڻي ٿا سگهو. نه وڏيرو، پئسا پيا ڏيڻ جو ڀلو آ نه؟ نه نه، پئسن جو نه منهنجو ذمو آ. اڇا. ها، پئسن جو منهنجو ذمو آ. هتي سودو ٻودو دڪان وغيره هر شيء پنهنجي سندس دڪان آ، اهي پنهنجي دڪان تي وٺي هلندس، معنيٰ توهان کي آلي نال ڪرائيندم، چاچو به هلي ڀلي، معنيٰ سڀني کي توهان کي وٺي. ٻيو هتي چوري ٻوري ته ڪانهي ڪا؟ ڪنهن شيء جي معنيٰ انشاء الله معنيٰ ڪا به توهان کي معنيٰ تڪليف ڪا به نه ايندي. اڇا. ها هر ها صحيح صحيح. هر شيء توهان کي ڀلي جڳهه ڏيندس ويهڻ واري. اڇا. ها ها، جنهن ۾ توهان معنيٰ ويهي ٿا سگهو. ڪنهن شيء جو ڀائي توهان ٽينشن نه ڪيو. نه نه، صحيح آ، وڏي خوشي ٿي آ اڄ. مار پئي ڪي ڪا ٺيڪ آ، جاء نه لٿس جو گولي هنئي ٿي. ظلم کڻي ڪيو ٿي، پاڻ انهي جي بيعزتي ڪرايان ٿو. لڳو پيو آ توهان ٻڌايو. خير دعا الله جي احسان. ٻيا حال احوال ڪمدار ڪونهي نظر ڪونه ٿو اچي ڪاڏي ويا؟ ڪمدار يار اهو مزورن جي ليبر جو جمعدار آيو هڪڙو. اڇا. تو ان کي وٺي اهو ڦٽيون ڏسي. ها ها. تو پئسا ٻيسا ڏنامانس. ڀئي ته ڪمدار تو وارو ته هن ۾ دانهون ڪندو هجي. ڇا ٿيو؟ ڇا ٿيو ڇا ٿيو؟ بابا ڌاڙيلن کي توهان کي چيو مان شهزادي کي ٻڌرايو مون سان ظلم ڪري ڇڏيو اٿئي. گولي هنئي ڇا؟ ها بس ڄنگهه ٻي لڳندي هي نه لڳندي ڄنگهه ٻي ٺهندي ڄنگهه هيترس. ٻي مان ظلم ٿي ويو ظلم ٿي ويو. وارو ڪر فون ڪر. هلو آواز جمعدار صاحب ڪاٿي؟ يار هي همراهه سان هڪڙو ڌاڙيل وڙهي ويو آهي هڪڙو تو گولي ٻول لڳي آهي هاڻي پوء اچو ٿا اسان اچون. ها بابا وٺ وٺ وٺ. هلو سائين هلو هلو ڪمدار هلو هلو. ڪهڙو ڌاڙيلو؟ اهو شهزادو. اڙي جيڪو انهيء پاڙي کي جو اهو ساڳيو ئي هيو. جيڪو پاڙي کان وڏي کان وعليڪم السلام. ڇا ٿيو آهي؟ ابا ڏسي ڪونه ٿو ڏسين ته ڇا ٿيو آهي؟ هي گولي لڳي آهي. شهزادو ڌاڙيل آهي هڪڙو. ڪاٿي آهي؟ هتون هي وڃي پيو ليبر لاء پئسا ڏنامانس. اڇا. هن تان ڦر به پئسا به کنيم بابا هن ليبر وارن جا مزورن کي ڏيڻ پئي ويم. گولي هڻي آهي. گولي هڻي آهي. گولي هڻي اٿئي. پوء هاڻي صاحب سان ملندو. ان ڏينهن ٻه ٽي ڏينهن پهريان اسان کي اتي کاٽي به کڻائي واٽ تي. ها. ڌڪ معنيٰ اهو پنهنجو بدلو ٿو وٺي. توکي هنن دانهن به ڏني هئي تان الائي ڇو. صاحب ڪاٿي آهي صاحب؟ صاحب سان ملو وڃي اندر. ڊسٽرب ڪر. وڏو ظلم ڪيو اٿئي. وعليڪم السلام. سائين ڇا حال آهي؟ سائين ڀوتار. ڀوتار هوڏانهن ويو. وڏو ظلم ڪيو اٿئون ڀاء. ها اهو هي ڪمدار آهي منهنجو. جي. جمعدار لاء پئسا جمعدار سان گڏ موڪليو مان جيڪو ڦٽن جو آهي. جي جي. ته ان کي پئسا ڏئي آ. اڇا. تو ڌاڙيل ملي ويو آهي هڪڙو ان کان پئسا ڦريا اٿس ۽ جيڪو آهي سو گولي هنئي اٿس. اڇا. ها. گولي هنئي اٿس. جي دادا. اهو ڌاڙيل ڪير آهي نالو ڇا اٿس؟ سائين اسان کي هڪڙي تي شڪ آهي هي جيڪو آهي سو شهزادو نالو آهي ان جو. اڇا. تو اڳي جيڪر به اسان کي جيڪو آهي سو معنيٰ ڪنهن مزورن جي بهانو ڏئي ۽ جيڪو آهي سو اسان ٻنهي کان معنيٰ کاٽي ٻاٽي واٽ ۾ کڻائي. اڇا. معنيٰ داداگيري ڪئي. تو اڄ وري معنيٰ هن کي ڦري به ويو آهي ۽ جيڪو آهي سو گولي بڻي ويو آهي. جي. هاڻي اسان کي اهو ڌاڙيل صاحب اهو ئي شهزادو آهي بابا جنهن کي توهان پهريون واڙي نه آيو ته وري توهان ڀوتار ئي چيو هو. ها ها. اهو ساڳيو ئي ڀوتار کي مون جهليو بابا هن کي توهان نه ڇڏرايو نه ڇڏرايو اندر هجي. سائين کڻي وڏيري ضد ڪئي. اسان چئون ٿا ته هاڻي اسان کي اهو ڌاڙيل جيڪو آهي جي. ان کي پڪڙي ۽ سزا ڏني وڃي. جي. ها اهو اڳتي لاء معنيٰ ڪنهن سان ناانصافي نه ڪري جيئن. ها نه. بابا اهو توهان همت ڪندؤ ني توهان جيڪو آهي سو تڏهن ته پڪڙبو ني ائين ته ڪونه پڪڙبو ني سائين. بابا. اين سي ڪٽو. نالو بچت. نالو؟